Olha pra cá, cara. Will you take his leg, Ule? ماشي راجي سايكين ميلا كنغا لاغ راجي شارد فوتا صاحب حالات فوقی پنانی بھی پیار شکر گزار چودری سلیم اسلم صاحب سوسانی بھی پیار شکر گزار بہت شکریہ جی بسم اللہ جی لگیا گنگا جی ماشاءاللہ جی جی وا راجا سراج وا لگیا گنگا گل نواز کنگے دے وسیم چھڑان دے ریفری چودری واجد دے راجا خلیل جی وا جی وا بلا سونا بہت اچھا جی